لطيف ٿو چوي ته جيڪڏهن درياهه بند ٿي ويندو ته ڇا ٿيندو؟ لطيف سائين فرمائي ٿو ته ڀونء مٿي ڀور وسي، ڌرتي تي ڌوڙ اڏامندي، تباهي جا خطرناڪ جيڪي منظر جيڪي ٿيندا آهن جيڪي بيابانن ۾ اهي ٻڌائي ٿو جيڪڏهن درياهه بند ٿي ويندو. ڀونء مٿي گهور وسي جي وهڻ اچي ويلو ڪري، جيڪڏهن درياهه بيهي رهي. جي وهڻ، وهڻ معنيٰ درياهه، ويلو، گيپ، ڪري وڃي. هي ائين ئي پيا ڪن نه. هي اڳي ئي ناڪيلون اڳي ئي هنن هڻي ڇڏيون ڊيمن جي صورت ۾. زرداري کي گهرجي ته ڊيم به ڊاهي، اهي ڪئنال به بند ڪري. جيڪڏهن اها ڳالهه هن جي نه مڃن ته هليو اچي جيڪو آهي سو پنهنجو ڳوٺ. اهو ئي ان جو حل آهي، ٻيو ان جو ڪو به حل ڪونهي ڪو. ڇو ته لطيف چوي ٿو ته سنگ هاري ماڻهو آهيو، هارين جو اولاد هوندؤ. سنگ ڊڍي ۾ جڏهن ايندو آهي تڏهن کيرول هوندو آهي، کير جهڙو هوندو آهي، کير جهڙو. ۽ جيڪڏهن ان کي پاڻي نه ملندو آهي ته اهو اتي ئي سڪي ويندو آهي. لطيف چئي ٿو توهان جي سنڌ جي اها صورتحال ٿي ويندي جيڪڏهن درياء نٿا بچايو. قبون ڀونء مٿي ڀور وسي جي وهڻ اچي ويلو ڪري. چي سنگ پچندي سين ڪڻو ڪايا نه ڇڏي. ڇو ته جيسين سنگ پورو پچندو ڪونه، ان کي پورو پاڻي ڪونه ملندو، تيستاڻي اهو سنگ ان ٻچي کي، ان داڻي کي نه ڇڏيندو، جيڪڏهن وهڻ اچي ويلو ڪري.